النبي لوي كي إذا أبي بالسيرات في روانشا إلا سمش بي تمامش بخوبة كاتونا خشي أبل بيشتو دي تمامش بجلسو كي دي تمامش بتتر بايا چي زهرا بي بي فكر بخلا بي أغنى خد إخماني زهرا بليو آنش يو ظلم چه مور منی سکه واغا داغا چه زهرا بی بی آنو کالو کی وادشوا مو که چلویخ تو کالو خیان نیدونی آشتا مو که دسی فرعونیا تر کی ده مو که دسی انانیا تر کی ده جان تا غوط سڑی نیایو جان تا فاخر والا نیایو خور لور نویر کام غریب سرائی ایما خور لور پختن نشی کام ای دارا اگر ما خونی تا مرکا نشیر کام چه دک فرعون نزد چنگی لور بگارو ما دی مشیح تو بوده دی مسلمانی ده بلان دو سی صلوات خدمی محمد آل محمد آرونو سوچ وکو یا کبی آویر کهو هم لور چکل دا لکه باس سوداگر ایوی او غانی پی سلاوه کی پاتا نویو تا چه ماده چی تا بیایی دور از ظلم مخبلو نونو سکو پختنو نتنه کهو جانتے پی غور بنو جانتے غیرات بولو چه زدنگی لور نا پختنو اکم چه داد خواخ دے کنا دے خواخ زدنگی جوی نا پختنو اکم چه پلانکای دے خواخ دے کنا دے خواخ آنونو مگر رسول اللہ دا چی آئی در ریزیات نه بغیر ده لور ایجا وده تا مجبوره که وده ده نکره لزنا تا ده بیر خبر اقبادی نند میره چی چورا ظلم ده که همو چون تا چانه ایو شیعو المنزه تا منده ویو روشی دری دری میاشتی لرو موانا مکی چوک منده نشتی که المنزه تا مگر سترگی وقلا خونو کی ای آگی سیکند سیکند گناه کی پلار شریک دیا آگی لحظی لحظی گناه کی پلار شریک دیا یو شاید ویام کلت زهرا بی بی ودک للا کل ایمالای کائنات خونی تبوت للا منز کی رسول اللہ کی نستلو یو طرف تیزان علی کی نال بل طرف تیزان زهرا بی بی کی نال سنو دی آئی یا علی ایمال لور دیر نزلین دے فکر کائی تو موجودگی کی چکتیز غاک ہوئنے کی بل طرح تے مخ لور توارا والو لوری فکر کائی علی دیر غریب دے زندگی کی در شی سوال بتاوانا کی چا علی چوتا متواز شی ایمو خج و میرون سدو تا مجبور کرلا تر برگیرات کوی یا خز خوشحالوی کدا تباوی ایچ بارگ نگوی یا کدا سپکوی ایچ بارگ نگوی کدا بعد وریدی سر و بروی ایچ فرق نگوی خود خز خوشحالوی یا وقت شوی کاسو ایو وریده ده رسول الله راغلو اخپلی لور خونی تا کل راغلو و ده ایچ لوری خوراک ده پارا چشتا دی لوری مره ار وقت تا رسول اللہ تا پیش کا لگ گونده که نگانی و تا کیخ لو و تیت لوری نندریم و ریده کی گی تا مچه پخلی ندی رسول اللہ دیا زهراد چو دی بابا سخیل تا تا ندی پخو انداشی موان دور پخو چه لگه ما تا تا کیخ لا لگه ما علی تا کیخ لا خیر دی که زنار پاتی شام خیر دی خو چه علی چا تا محتاج دی دسی زندگی رو ستیره کرد دسی افاد سے زندگی رو ستیره کرد دسی قادر سے زندگی رو اور انہوں آجک ای جنکدان تیم کی زہرہ ساری سینی سیوانی اولا لو آجک ای جنکدان تیم جان سینی گی دیکھا خاجی تا زہرہ بی بی آمر بیر کئی چا میرن سا غریبانی کی واقع تیر کی دخت دشیاں خاجی نے آئی ہو کتم مارا میرے سا عمر تیراوی دو دت دولات سی تیراوی میرے سی دینا تیراوی دو دت بنگلی سی تیراوی دو دت مٹر سی تیراوی دو دت جائیداد سی تیراوی خدا آگا خدا دے سا آگا دریوری جی زہرا پشان تا چے و نخری ہم بیا پلار تا نہیں چا بابا زوگی دریوری جی زہرا بی بی چے ندی پھولی
Ali te ne di vidi to koni ki čeni što di bas. Aha. Iki u šaj zekr gom, aj na bat osta glip nato mu, mu džan da šijao ne aju. Mu džan da muslimano ne aju. Mu džan da ahli vetu man, be mu džan da Fatima man gule aju. Zahra bi bi te kalar vadeš vala. Rasulullah iman ski noste. Sada ti ya Ali, tawajjuh mu de da ki jubli da. Ya Ali, ima lur Zahra taraf na yu peygam de. Vila kum peygam de, vaya. Vila ya Ali, dak wasiat ni zarur amal waka. Vila vaya, ya Rasulullah irshad waka, kum yu wasiat de. Vila ya Ali, aga wasiat de, cha Zahra di ayi cha, yi khuni khware mota pridi bade khware Ali taka. Ma bade tama wasa. تو اجو مشو جملی درکتا بدیتا بمانو بس یاو مچے کریا ماما خونی نبینا بندوی اترور خونی نبینا بندوی اترور زیواد نبینا بندوی کا باند کرلائی مولون تا تلوک میر کا مگر مولا امیر المومینین تا چی آئی آش یاو چا چو پوری تا بیزاتی ترز بینا مماز بینا تروز بینا چا خپل بیزات نئی اونا پوری تا چو بیزات استرگی نشی گرا والی مرحبا ماشاءاللہ نموس تا خپلو نا اوال وسطا در رول استرز امن تروز امن کوٹو کی ما کی نا پیغلو خویاندو سا پیغلو نونو سا دا خپل خپلوان ترز امن تروز امن رول اسمار کی نا دا دا مولا امیر المومنین یای مگر وقت سا زحیران دک شیعہ توب دے ہمو ای سفاری اتلا سم پش پی بی چرگوڑای خپون نیولی چی تروانا دے کزا یو چی تا خیزر زندہ زیرا دیگا چی بلو دے ملی کلیسا میری خبار آنا دے چی چی تلو را دے مگر زہرہ بی بی چو دی آئی یا رسول اللہ ما بو خونی ننو بس یا ای ما حق داگا دے چی ما بو خونی ننو بس ای تو دگی معاشری کی دسی نونی آشتا چی شپیہ بی پلان تا نشاویر کا لور بسا بی خونی در نو آتنا زدان تا شیعانی آئی ما تم غنیب و بنی راشم جمیم ایک در رونا بتا رہی ہیں جمیم فیلمو علا نہ بتا رہی لباس ڈرامو علا نہ بتا رچا بھی زہرہ بی بی متا شرکات قومی ورمانی متا مگر ای باوری جی مولای کائنات خونی تا دیر خفا رو لد ورمانی پکتنے تنو کہ یاری ویلی دور خفائی ویلا ورمانی نن مسجد کی رسول اللہ یو سوال و کچا سے جواب نہ ہو سا اگ علی سا نہ ہو چاگئی سلونی سلونی داوی دار دے ور سراو خدا جواب رسول اللہ زہرہ بی بینا گختلو و تی چلار شوی من دا خونو کی سلا و کوئی بیا ماتا جواب رو ویلا چا سوالی و کو ویلا زہرہ بابا دا ویلا چا خزا چے دے ویلا یا علی تو چو تا ویلا بل چو چو تا ویلا ویلا ورمانی چوب یو جواب ایرکو چوب بل جواب ایرکو مگر رسول را دی چو خونو تلاشی سلا کوئی ویلا یا علی من دا خوشحال خوشحال دی تو جو سر آرا من دا خوشحال خوشحال رسول اللہ تا مسجد تلاشا جواب ایرکا چی تا لور زہرہ دی آئی چا خجا آگا دے چا نپردائی سڑائی وچی نی پردی سڑی ستر گو تا جانوی کی دکتا دا خجی نی آئی آگا خجا ندے چا دکانوں کی دکاندار وی خجی مانزا پاتا نلگی میرو دکاندار پاتا نلگی اس سودگری وی دکاندار پاتا نلگی مولای کائنات کفی بازار دروت ایکی واقع جائے والی لگا ایکی واقع جائے والی لگا لارڈ مسجد تا کفیانو تے خود باور کا چھو دی آئی آبی غیراتو چھو گلتا غیرات نواختو خجم بازار دروتی ایوان جملائی تے استعمال کا چھو دی آئی آن کفیانو اشباہ الرجال والا رجال شکلو نمی سری دی نو رے سری تو بھی چادر کی نشتا دی غیرت من سڑی نہ خزا چنگی بہار وزی بے غیرات سڑائے آغوی چا میری خونی کے پروتے پلی خج پاتا ہوتا نیشتا چی تلو را دیا باستے ایکی وقتی سا آیات اللہ حسین مظاہری بزرگوار ایو آوری جی
ای وی ڈبی کی سپور دے سفر دے کبھی سفر باندھی وتا لے دے خزا اور سرا دے سار نے پو پوری خزا بکری کی پٹا دے بلسیٹ کی کالج والا اسٹوڈینٹ سنوستے وتی آئی اغا زیو سوال کام ویلا کم سوال ویلا لگ موت ادا ہے تو بیرستر کا چیز ویلے خدا نعمت تو اجو مشتا موت رابطہ دیر کام تیم دے پارا کخ موت اب متوجہ ہوئی سنے تو سو زہر کی زہرہ بھی بلاند ہوئی اندورہ بلاند ہوئی سلام آتا دم سو دی آئی اگا دمیرستر کا چیز دے ویلے خدا نعمت دے نیاشتا چیز دے خدا نعمت دے دا سرسبز شداب علاقہ چے دے ویلے خدا نعمت دے داغا میوی چے دی ویلے خدا نعمت دے ویلے خدا نعمت ویلا ویلا خو دا خزا چے دے ویلا خزا خدا نعمت انو لعظیم نعمت دے ویلا خو آگو یو سوال لرم مشتہید دے سوال لرم چا سوال لری ویلا دا طول نعمتونا خدا چرگان پیدا کری دی دا تو ویلی خپلا خزا خالکو نا پڑا کری بکرات ناس کا کا سو آر چوکی وقت چی لیزات نا اچات کی ویک چی خواند نا اچات کی ایچے دعا بھی نا ویک مخیت للو یو گوڑے والی دوی دو کون مختوی لور دے و دیچ خوا آ سٹوڈنٹ آ طالب علم زو تونا سوال کم دا مور کس پروی دا گوڑے دے دے دو کون مختوی لور دے دا گوڑے دے ویل آغا دورا وٹ علیم تا پا دغلا پیگی آگئی دکاندار شخصی گوڑے دے سو بیلو گلوشی مزدگار لو چھ ویل انداش دی ویل آ مخی لورا لو بلی والی دو تر پال پا گوڑی دا لے دے ویل خودار تا ویا دا مور کس پر رو دا گوڑے دے اب بل موالی دو آگا گوڑے دے دکنی تر پال ویلی گوڑا والے دے ویل دو ملیک دی دورا گران دے چھ ملیکی چھو تا ستر گولی دا لی دا نویر گئی کبھی آر شہر والا ور گردی آر شہر والا ور خیجی و تیچ خدا رتا ویا آگا دریا گوڑی و دایا گوڑی دے ویلا آگا تو تستر کی نگڑی دے اس پر لائی والا گوڑی دے آگا بعد آگا مشتہید و تی آئی چو آتالی بی علما خجا آگا خجا دے چو حجاب جوالی دے کلی سڑی مانس تروتا کلی بازار تروتا آگا بی گرائی گوڑی دے آگا بی خجا نشب دیگی دلے ہو آگا بے خدا نہ دے چو سری نہ حیاء نہ کئی سری نہ پردہ نہ کئی اور انو زیوا صفا نظریہ لرام یو صفا سوچ لرام دکان خوال تا پریدہ زیرات چرگان والا آگا خوال تا پریدہ مطم خانق بیدبی معافی آل تا چی میرے اجازات میں تنیش دے حسین زہرات تاگا ہوتا حرام دے آبا ماشاءاللہ اے حسین زہرات تاگ چو چو خان کعبین تواف تا حرام دے چی میرے اجازات نیشتا ہوتا ایمیو علیمو اگر دیر کلی روگا جملہ ویلا دا خال کو ماشاءاللہ ماشاءاللہ نوتا ویلا اگر چوتا ویلا چھو دا کم کتاب کی لکلی دی کدا کتاب علا لکن کے دروی غیب آغلا لد بھی